سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشانالي بيتساب ببزلهم هو سلامكم بزح تلفي بدلي أم قعدما نابشانالي بسلام مزاقو نايلو معانتي فيديوز خون دمو واقع جزا مسرحي دحري حدش عامت كنري بزيحو وسيخدوك أنيسو نزبل كرينا أسكعبي لي فتصامة تخطاتلو نيشانالي حدش تسخونكم سبسكرايب نبرات هونكم كعه لايك شير ناقوركم أبرتاتوني كبرات حواتي لايك شير نتقول لي كابربينا نسقم كيا مبار لما عندي برد كبعد شو منته اسكاب بعد عسل تشتشتن استعفا مسمار شوبو حزقة ابني تزر سميتو وزتزبل خرينا سمعوه مالتي حق مزراب جزا مسرحي وناس بطعمي خبير زول بطعمي مالتي التناوش تعدي يسكتر نايدقه بدولار سلاس كذا الشي يخون بتشرف نخيدون نبرينا التناوش تعدكن اجزيو يزبل لمن تايتورنا يمس حزبون نداج يمزولها وناس كاب عنها بأقوية واسخ زغور الكاب بزح شنطرو بزح بوتا تحاليفهم تبزيهم الشي قلوت هلو بينزل قالي ودومي كاب أنا خمس واسي أشحات كيرا يمزم زوا بتحوز أنا تزار بتعمي وجه خزلو كمان قال كنا نقرأكم إيه قمت قلت هذا مسرح حاجة زي ندعي أنا بوجني زي أي حاسة يبجرش مالتي بدهنا جزيرة أزري أنا يبي أبز حاسة كذي كذا مسرح كبيديو بتشاب زخانة تعالى قط خطوة من تحت بحنتك نقرأكم ببرت واقع نجمر بتزلع على واقع نجمر مالتي العيلة زي خلاصي بتي عاوي برت مالتيو التزعمي عسرت الشبرت بعد عسرت الشوزريو كاولا علونا لو عصر شو منت عسران حدا نسران كلتن إبسار وعتن أنا وجنسو نعم بيتي هوتيلات درجتاتين بيت لمن برجزاس كعصر شدشتا أزري جي كلاس فور يسرح كويس كاوش علمو يأكل يخا إلى تسفى يقبر دام جي كلاس فور نسرحو عصر شدشتنا عصر تربعته نحاوس يوم نسرحو مالتيو اسكاب جي كلاس تروما عصر تربعته أزر تأخلكم يلي تسفى يقبر بعد عصر شدشتا أزري 3,300 مستناي زحلفسهم من كنا زعزر كله أي وسخان أي كأنسان أبزر لو إنه مالتيو إذا مالت مبزحته سب أي جزء أنزله مالتيو كاو 10 أزريو بعد 10 أزري أبزح لف فيديو تستهوسون تحرق عنكم سومن يحرفوا يو قدم سومن مالتيو 3,500 ينيرو لما عندي 100 قرش بموسى 3,600 كوين هو مالتي أفتح فابريكا بعد 10 بعلو نوينو وسيخ زي فانسي اتصاب بذي 10 تزجزت خينو اتنقاري لمو قرشي يوسخلو مالتي هم إلى يردين تشاهد أيون كاو بعد 10 تخلتيو بعد 10 تخلتون ني 10 العسرار شو وسخ جيرون هو اسكي أبدا حلفه فيديو سامعكم تنيركم كنديني را كومنت صحافو بزح يستاوسان قد نشتي وسخان هاي مثلني بعد 10 أزري أمسح زي زي شحن شوعات 200 سوسان مالتيو شحن شوعات 200 سوسان كاو بعد 10 يوم بعد يكرتا بعد 10 تخبل إيه سوري بعد 10 أمسح زي شحن كلتا 204 ني 10 قرش وسخانها مسهلا سانيرو مالتيو بعد شو منتم تاني مجرشا قطان برت ويكعا اتابعوناش تشيد بعد شو منطو أزري أي وسختن أي كأنستن شو منت 100 ليرة شو منت 100 ليرة حزبون مالت زي مالت تمدد أنا سابي جزء لهم مالتيو إنه بخمسي بسحي جزء له يخوروا يوم نتهز خبرت 10 شوية هاو شو قلنا مسمار قول نشتن قرني سلام شو 300 ليرة 295 قرشي خيرني هو نكيلو مالتيو استعفى 260 يورو 270 خيرن هون يشتري خبيلن هون خاوخ عام مسمار 295 استعفى 270 خاوخ عني وكرات حواسي شبونا مسمار حد عينتي وابو 295 يوم لأن يشتري وسيخني مالتيو كاو نافتي وانا قدينا أي سقول حزنا قلنا يقدن سمين تخلينا أيو سمين حزنا قلنا برات خلينا أيو حزا زي سمين تو برات حزنا قلنا حزا زازرنا يقدن خلينا بتهني سمين تونا حزا مالتيو ولا زبرات مني قالما أو زخانة بوتاس يبقى رزيو
حوزقنا سميتها جد اسكا مجرشة اسم سنة قعز اسكا تاجدا فتصاميسي تقعز يلا يا مالتيو سميتها እግዚአብሔር ይመስገን ቆንጆ እዩ እዚ ከዓብ ከተማ ዓድዋ ኢኒት ዋጋ ምናልባት ካብ ከተማ ዓድዋ ወፃኢ ቅናሽ ክኸውን ይኽእል መቐለ እንተሪና ካብ መቐለ ስለዚ ከፋፈል ብረት ይኹን ስሚንቶ ብጣዕሚ ልዩነት ክህልዎ እዩ ማለት እዩ በተለይ ናይ ስሚንቶ ናይ ብረት እንኳን ካብ ሓንቲ ናይ 20-30 ቅርሺ እዩ ልዩነት ተሃሎ ስሚንቶ ግን ልዩነት ክህልዎ እዩ ስሚንቶ ዓድዋ ብበዝሒ ንትገዝኡ ትራንስፖርት ብነፃ እንድሕር ብችርቻሮ ኮይነ ግን ብናይ ባዕልትኩም ትራንስፖርት ኣብዚ ሕዚ ግዜ ቀልዲ ከይትገብርዎ ንሓንቲ ኮንታል 50 ቅርሺ እንድሕር ኮይና ንሳው ናብ ቀረባ ማለት እያ 50 ቅርሺ ተኮይኑ ብበዝሒ ገዚእኩም 50 ቅርሺ ተትሪፍኩም ደሞ ብጣዕሚ ብዙሕ እዩ ስለዚ ምግዛእ ከም ዘይቀሪብኩም ስብስብ ኣቢልኩም ትገዝእሞ ካብ ሓንቲ ኮንታል 50 ቅርሺ ተትርፉ ኣለኹም ማለት እዩ ዝረዝሮ ናይታ ስሚንቶ ዋጋ 1300 ማለት እዩ ትራንስፖርት ደሞ ከምታ ዝረዳእኹም ማለት እዩ ካኡ ዋጋ ሕፃ ይንሄው ዋጋ ሕፃ ኣነ እግዚኦ የለ በእውነት እግዚኦ ይዘብለቱም ሰብ ዕፅፉ እኮ ይወሲኹም ካብ 40 እስከ 45 ሽሕ እንሄው እንግዲህ 50 ይመስል ብጣዕሚ ይወሲኹ ፀፀር እውን 40,000 እዩ እና ሓንቲ ሲኖትራክ ማለት እዩ 40,000 በጣዕሚ ይኸባር እውነት ኣነ ሰንፀርፂረ ኣነ እኮ ይደለኝ ኣነ ኣይገዝእ ኣይብልም ማለት እዩ ኣነስ ስኢለ ሓቦ ደየለን ሓደ ግዜስ ብትዘለካ ነገር ተመስገነይ ሰልሜስካ ካልእ ካቶም ማዕድና ኣብ ዝኾነ ግዜስ ከሰርሕ ኢላ ካልእ ከሰርሕ ኢላ ፀፀርና ሕፃ ኣውሪደ ነይረ እያ ሽዑ ክንደይ ነይሩ እንተልኩም ናይ ሕፃ 23 ፀፀር 33 ነይሩ ሕዚ ግን ፀፀር 7,000 ወሲኹ ሕፃ ደሞ 22,000 ዕፅፊ ማለት እዩ እና ብጣዕሚ ይኸቢር ዓመት ኣብዙ ይሞል ዕፅፊ ምውሳኽ ማለት ብጣዕሚ ይኸቢር እና ኣብ ኢድኩም ገንዘብ ዘለኩም ማለት እዩ ኣብ ኢድኩም ገንዘብ ዘለኩም ዋላ ብዩሮ ዶላር ሪያል ይኹን ስኢልኩም እናገዛእኹም ትስርሑ ገዛኹም ማለት ሕዚ ክባር እዩ ማዕዚ ፅቡቕ ነይሩ ኣብዚ ጥሪ የካቲት ካብ ሕዳር እስካብ የካቲት እስካብ ጥሪ ዘሎ ቆንጆ ነይሩ ብረቱ ሕፁፅ ስሚንቶ ኩሉ ፅቡቕ ነይሩ ሕዚ ወሲኹ እኒሆ እና ዝኾነ ሰዓት ኣሎ ምናልባት ኣብ ክረምቲ ክቐንስ ስለዝኽእል ሰዓት ሓሊኹም ግዝእ ዘኣቢልኩም እንደተቐመጡ ገንዘብማ በቃ ኣብ ሂወትኩም ጥዒናኹም ተኣማመኑ በቃ እምነትኩም መንፈጣሪ ይኹን ዕመን ጥዒናን ይሃልኹም ናይ ዕለታዊ መነባብሮኩም ሰሪሕኩም ትበልዕኹም ተቐማጥ ገንዘብ ግን ኣብ ባንኪ ከይተቐምጡ ምንም እዩ ዘይገብር ዋላ ሚሊዮን ይሃለኻሲ ኣይተኣማምን ጉድ እኮ እዩ ኣብ ዕዳጋ ወፂኻ 1,000 ቅርሺ ሒዝካ ወፂኻ ከረመላ እውን ኣይተገዝእን ገርም እዩ ዘለኒ ኣሎ ዓዲ ከይድና ከመይና ንከውን ንድዕል ዝሮዝሮ ኩሉ ሰብ የንፀርፅር ኣሎ እና ገዛ ተስርሑ ሓፈሻዊ ዝኾነ ሰዓት ቅንስ ሰዓት ስለ ዘሎ ሓሊኹም ገዛ ዘኣቢልኩም ኣቕምጥ ገዛኹም መስራሕ በቃ እምበር ገንዘብ ኣብ ባንክ ምቕማጥ ምንም እዩ ዘየእምን ማለት እዩ እና ቪድዮ እዚኣ ትመስል ነይራ እስካብ ቪድዮ ፍጻመ ዝተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እያ ላይክ ሸር ሰብስክራይብ ግበሩ ሰሰናዩ ባይ ባይ